إلا الله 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 والله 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 الله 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 والله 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 الله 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 والله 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 الله
الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله جل جلاله عم نواله الله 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 جل جلاله عم نواله وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم سبحان ربي العلي الأعلى الوهاب لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى
آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. رب ارحمهما كما ربياني صغيرا. رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. اللهم إنا نسألك ولا تحرمنا ونستغفرك ولا تعذبنا. اللهم زدنا ولا تنقصنا وأكرمنا ولا تهنا وأعطنا ولا تحرمنا وآثرنا ولا تؤثر علينا. اللهم أعنا على تلاوة القرآن وذكرك وشكرك وحسن عبادتك. اللهم إنا نسألك إيمانا كاملا ويقينا صادقا. اللهم إنا نسألك علما نافعا ورزقا واسعا وشفاء من كل داء. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا. ربنا زدنا علما وصلاحا. اللهم إنا نسألك الصحة والعفة والأمانة وحسن الخلق والرضا بالقدر. اللهم طهر قلوبنا من النفاق وأعمالنا من الرياء وألسنتنا من الكذب وأعيننا من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور. اللهم اجعلنا هادين مهتدين غير ضالين ولا مضلين. اللهم اجعلنا دعاة إليك وإلى رسولك. اللهم ارزقنا شهادة في سبيلك واجعل أمواتنا في بلد رسولك. اللهم اجعلنا من الذين يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله. اللهم ارحمنا بترك المعاصي أبدا ما أبقيتنا وارحمنا أن نتكلف ما لا يعنينا وارزقنا حسن النظر فيما يرضيك عنا. اللهم اغفر لنا ولوالدينا ولأساتذتنا ولمشايخنا ولجيراننا ولأصدقائنا ولأحبابنا ولمن أوصانا بالدعاء ولمن له حق علينا. या अल्लाह हमारे गुनाहों को मुआफ़ फरमा, या अल्लाह हमारी खताएं से दरगुजर फरमा, या अल्लाह हमारी सय्यात को हसनात से मुबद्दल फरमा। या अरहमर राहिमीन आपने फजल फरमाया, करम फरमाया, अपने इल्म के लिए जिक्र के लिए हमें जमा फरमाया। ए अल्लाह पत्ता भी तेरे हुक्म के बगैर नहीं हिलता। हम कहाँ तेरे घर में जमा हो सकते हैं, हम कहाँ तेरा नाम ले सकते हैं, हम कहाँ तेरा इल्म पढ़ सकते हैं, सुन सकते हैं। मौला ये सब आपका फजल है, आपका करम है, आपका इनाम है, एहसान है। मौला जब आपने अपने घर में बुला लिया, अपनी बात कहलवा ली, सुन ली, ए अरहमर राहिमीन, ए अकरमल अकरमीन हमारे यहाँ आने को भी कबूल फरमा। ए अल्लाह इल्म और जिक्र में हमें आगे बढ़ा। ए अल्लाह हमारे इल्म को बढ़ा, हमारे जिक्र को बढ़ा, हमारी इबादत को बढ़ा, हमारी इताअत और फर्माबरदारी को बढ़ा। ए अल्लाह हमारी सय्यात को हसनात से मुबद्दल फरमा। ए अल्लाह हमें उन नेक लोगों में शामिल फरमा कि जिनके मजलिस के इख्तिताम पर तेरी तरफ से आवाज़ लगती है, उड़ जाओ तुम्हारी सबकी बख्शिश हो गई और तुम्हारी बुराइयां नेकियों से बदल दी गई। ए अल्लाह हमारी बुराइयों को नेकियों से बदल दीजिए। ए अल्लाह हमारी बुराइयों को नेकियों से बदल दीजिए। ए अल्लाह हमारे सगीरा गुनाहों को माफ़ फरमा दीजिए, कबीरा गुनाहों को माफ़ फरमा दीजिए। ए अरहमर राहिमीन इल्म की उलमा की मोहब्बत हमारे दिलों में पैदा फरमा, जिक्र की ज़ाकिरीन की मोहब्बत हमारे दिलों में पैदा फरमा, तबलीग की मुबल्लिगीन की मोहब्बत हमारे दिलों में पैदा फरमा, किताबों की मुसन्निफीन की मोहब्बत हमारे दिलों में पैदा फरमा। ए अल्लाह हमें बेअदबी से बचा, ए अल्लाह हमें बेअदबी से बचा। आज तक हमने जो बेअदबी की इल्म की उलमा की शान में, जिक्र की ज़ाकिरीन की शान में, तबलीग की मुबल्लिगीन की शान में, किताबों की मुसन्निफीन की शान में, हमारे जुर्म अज़ीम को माफ़ फरमा। ए अल्लाह हमारी बेअदबियों की वजह से हमें महरूम न फरमा। ए अल्लाह हमें बेवजह की वजह से हमें महरूम न फरमा। ए
اللہ بچپن سے لے کر آج تک ہم نے جتنی بے ادبیاں کی سب کو معاف فرما، اے اللہ سب کو معاف فرما، اے اللہ سب کو معاف فرما، اے اللہ بے ادبیوں سے ہمیں بچا، اے اللہ ہمیں باادب بنا، اے اللہ ہمیں باادب بنا، اے اللہ ہمیں باادب بنا، اے اللہ ہمیں مسجد کا، مدرسے کا، خانقاہ کا ادب کرنے کی توفیق عطا فرما، علماء کا، حفاظ کا، ائمہ کا ادب کرنے کی توفیق عطا فرما، قرآن اور حدیث کا ادب احترام کرنے کی توفیق عطا فرما۔ آج تک جو ہم سے بے ادبیاں گستاخیاں ہوئی جانے میں انجانے میں، وہ اللہ تو سب کچھ جانتا ہے، اے اللہ تو سب کچھ جانتا ہے، اے اللہ سب تیرے سامنے آیا ہے، اے ارحم الراحمین ہماری ساری بے ادبیوں کو معاف فرما، ساری بے ادبیوں کو معاف فرما، آئندہ ہمیں باادب بنا، اے اللہ ہمیں آئندہ باادب بنا، اے اللہ ہمیں آئندہ باادب بنا، اپنے نیک بندوں میں ہمیں شامل فرما، اے اللہ اپنے مخلص بندوں میں ہمیں شامل فرما، اپنے متقی بندوں میں ہمیں شامل فرما، اپنے ذاکرین شاکرین بندوں میں ہمیں شامل فرما، علماء طلباء کی جماعت میں ہمیں شامل فرما، یا ارحم الراحمین یا اکرم الاکرمین ہمیں اپنا بنا، اے اللہ ہمیں ان لوگوں میں شامل فرما جو آپ سے محبت کرتے ہیں، آپ کے فرشتوں سے محبت کرتے ہیں، آپ کے رسولوں سے محبت کرتے ہیں، آپ کے نیک بندوں سے محبت کرتے ہیں، اے اللہ ہمیں اپنا محبوب بنا، اپنے فرشتوں کا محبوب بنا، اپنے رسولوں کا محبوب بنا، اپنے محبوب بندوں کا محبوب بنا، اے اللہ ہم نے جو مانگا وہ بھی عطا فرما، جو مانگنے سے رہ گیا وہ بھی عطا فرما، یا ارحم الراحمین یا اکرم الاکرمین ہمارے بیماروں کو شفا نصیب فرما، ہمارے مقروضوں کی قرضوں کی ادائیگی کے غیب سے بندوبست فرما، ہمارے مرحومین کی مغفرت فرما، حاضرین مجلس کی جائز تمناؤں کو ضرورتوں کو پورا فرما، جن بھائیوں نے، دوستوں نے، ماؤں نے، بہنوں نے دعاؤں کے لیے کہا ہے، لکھا ہے، کہنا چاہتے تھے کہہ نہ پائے، مولا آپ ان کی ہماری حاجتوں و ضرورتوں کو ان سے ہم سے زیادہ جانتے ہیں، اے اللہ ان کی ہماری حاجتوں و ضرورتوں کو اپنے خزانے غیب سے پورا فرما، جو تیرے نیک بندے بندیاں تیرے در پہ پہنچ گئے، پہنچنے والے ہیں، اے اللہ ان کے حج کو قبول فرما، قدم قدم پر ان کی مدد فرما، نصرت فرما، غیبی تائیدات شامل حال فرما، ہمیں بھی اے اللہ ہر سال حج کرنے کی توفیق عطا فرما، ہر مہینے عمرہ کرنے کی توفیق عطا فرما، بیت المقدس کی حاضری بھی ہمارے لیے مقدر فرما، وہاں بھی ہمیں مسجد اقصی میں نماز پڑھنے کی توفیق عطا فرما، وہاں کے مسلمانوں کی مدد فرما، نصرت فرما، اپنی غیبی تائیدات شامل حال فرما، ظالموں کو، مجرموں کو ہدایت عطا فرما، اگر ان کی قسمت میں ہدایت نہیں مولا ان کو زیر و زبر فرما، نیست و نابود فرما، اے اللہ اپنی مدد نصرت ظاہر فرما، ہم تیری مدد و نصرتوں کے محتاج ہیں، اے اللہ ہم نے جو مانگا وہ بھی عطا فرما، جو مانگنے سے رہ گیا وہ بھی عطا فرما، ہمیں پوری امت مسلمہ کو جہنم سے نجات نصیب فرما، اے اللہ ہمیں پوری امت مسلمہ کو جنت الفردوس میں داخل فرما، اللہم انا نسألک من الخیر کلہ عاجلہ وآجلہ ما علمنا منہ وما لم نعلم ونعوذ بک من الشر کلہ عاجلہ وآجلہ ما علمنا منہ وما لم نعلم نسألک الجنہ نسألك الجنة نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل ونعوذ بك من النار ونعوذ بك من النار ونعوذ بك من النار وما قرب إليها من قول أو عمل نسألك مما سألك به محمد صلى الله عليه وسلم ونعوذ بك مما تعوذ منه محمد صلى الله عليه وسلم وما قضيت لنا من قضاء فجعل عاقبته رشدا آمين صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين۔ یاد رکھیں بھائی انشاءاللہ اگلے ہفتے مجلس قائم نہیں ہوگی، اس سے اگلے ہفتے 5 جون کو انشاءاللہ قرآنی اجتماع ہوگا، اس کا نام ہے قرآنی اجتماع، 5 جون کو انشاءاللہ۔ وعليكم السلام خیریت ہے؟ جماعت ہے؟ کہاں کی جماعت ہے؟ بہار، ماشاءاللہ۔ کون سا ضلع؟ مدھے پورہ، ماشاءاللہ۔ 4 مہینے کی جماعت ہے، اللہ قبول فرمائے۔ کتنے ساتھی ہیں؟ ضرور ضرور۔ کتنے ساتھی ہیں؟ 10 ساتھی، ماشاءاللہ، اللہ قبول فرمائے۔ کتنا وقت ہو گیا ابھی؟ 19 فروری کو حضرت چلے۔ اچھا، ماشاءاللہ، خیریت ہے؟ ضرور ضرور، اللہ قبول فرمائے۔ ہر سال لگائیے 4 مہینے۔ ابھی ہم 10 دن کی جماعت میں تھے، ایک ساتھی ہمارے ساتھ تھے میرٹھ کے، انہوں نے 29 دفعہ 4 مہینے لگائے، 10 دفعہ 5 مہینے لگائے، 47 سال عمر ہے صرف۔ ہاں، جب آدمی ارادہ کر لیتا ہے تو نیت کر لیتا ہے، اللہ آسان فرما دیتا ہے۔ ایک ساتھی نے 29 دفعہ 4 مہینے لگائے، 10 دفعہ 5 مہینے لگائے۔
عمر ہے 47 سال، 47 سال میں 10 بار لگا لیا، بیرون 5 مہینے اور 29 دفعہ 4 مہینے. ہاں. ہاں ایک ساتھی ایک ہمارے. ایک ساتھ. ہاں حضرت آئے ہیں 10 روز کے، ابھی آگے الحمدللہ. اللہ قبول فرمائے. بہت اچھا ہے. خوب محنت کیجیے، نقد جماعتیں بنائیے ہر مسجد سے. اللہ بنائے گا ہم آپ محنت کریں گے. ہاں بے شک اللہ ہدایت دے. اللہ ہدایت دیں گے بے شک. ہمارے استاد تھے وہ کہتے تھے بہار بہار، بہار میں بہاریں ہیں پوری. ہمارے ایک چلہ لگا پٹنہ میں، بہار میں پٹنہ میں. ہاں ایک چلہ لگا ہمارا پھلواری شریف. 32 لوگ تھے ہم، 32 میں سے 27 حافظ تھے. سب نے وہیں قرآن سنایا پورا الحمدللہ. بہت بہترین وقت لگا وہاں. جی ضرور. اللہ رکھیے رکھیے. ہاں جی اور بخار 10 الٹا ہوتی ہے. اللہ شفا کریں ان شاء اللہ.